مفتی صاحب تم جوان مسنے، پین خیریت، صحت خیر؟ رب پاک نا لاکھ لاکھ کرم آک و شکر۔ اللہ نا کرم، الحمدللہ۔ ہندن شرفدار آک کرے مفتی صاحب نا رہی آ تولوک ننا ایلو ہنینا زیبا انگا توار گچین آ نعت خوان محمد فاروق صاحب تولوک، اودے ہم بخیر پان۔ فاروق صاحب، آپ کو ہم ویلکم کہتے ہیں پروگرام میں۔ بڑی مہربانی۔ خیریت سے ہیں آپ؟ طبیعت اچھی ہے آپ کی؟ شکر اللہ۔ الحمدللہ، اللہ نا کرم آکو۔ ہندن کہ ارے فاروق صاحب نا کرے رہی آ تولوک اسہ گچینو براہوئی نعت خوان اس محمد حسین حسینی صاحب تولوک، اودے ہم بخیر اٹ پانہ۔ حسین صاحب بخیر اٹ پانہ۔ بخیر۔ پین خیریت ءِ؟ تب نما جوان مسنے؟ صحت خیر مسنے؟ رب العالمین۔ اللہ نا کرم، الحمدللہ۔ شرفدار آک، روچہ نا تو ئنا فضیلت نا زی آ اور روچہ نا ہنینا ہرا کہ روچہ غاتے نن تورسا کننگ اٹی ان، دانا فضیلت، دانا برکت اور داٹی رحمت آتا زی آ کرے مفتی صاحب آن گڑاس سوج ہم کرسا کانہ، اوڑان دا ہم ہرفسا کانہ کہ یقیناً روچہ ٹی بھاز آ انسان آن کہ ارے غلطیک مریرہ کہ او تینا یا روچہ غاک پنرہ یا پنپسہ، اوفتا زی آ ہم کنے مفتی صاحب آن کنے حال احوال کرسا کانہ۔ مفتی صاحب، روچہ نا فضیلت، روچہ کہ ارے رب تعالیٰ نا کنڈ آن کرے اسہ انعام اس ننے تروک، اور اسلام نا کرے مسٹمیکو ہرا کہ بنیادی انگا رکن ءِ، نن پانہ بنیادی انگا ہرا کہ پلر ءِ، دانا فضیلت آتا بارو ٹی نم انت پارے؟ الحمد۔